تے چویندا کوئی نہیں، غریب چا الویندا کوئی نہیں، ہر کہیں دی قبریں تے پھل سٹیندن، ساݙی قبر لپیندا وی کوئی نہیں۔ اللہ خیر کرے، جیوو ہو، جیوو ہو، واہ، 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 بسم اللہ۔ کھیکے تے چڑھیاں کہاڑی کینی، تلے لتھاں جتی کینی، ہونڈے تے ٻیٹھاں کک کینی، ہٹ منافق ٹائم کینی۔ واہ، جی واہ جوانا۔ ککراں دے پھل گلاب ݙسدن، نہراں دے پاݨی شراب ݙسدن، جݙاں دی کاٹن سٹی تھئی ہے، دلے دی فخر نواب ݙسدن۔ گڈ، اے مزیدار شے ہے۔ درزی کپڑے سیندا ٻیٹھے، نہر دا پاݨی پیندا ٻیٹھے، شاکر گولی مار نہ مار، ایان لشاری جیندا ٻیٹھے۔ جیویں ایان، جیویں۔ واہ، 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 واہ۔ ہاں با، توں اے آ ٻہہ ونڄ، اڄ قسمت دے میل۔ وفا دا ہڑکا جو پار چھوڑی، ہاں غریبیں دا سار چھوڑی، اڄاں چن راز ایویں وسدا گھر اڄاڑ چھوڑی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ منافق دی یاری پلیندا میں رہ ڳیاں، اونکوں اپݨے سینے سمیندا میں رہ ڳیاں، فاخر ݙنگ جھل کے ہوش ہے کہ واثق دا ٻچہ پلیندا میں رہ ڳیاں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، زندہ باد۔ تساں قبلہ سݨاؤ ہا کہ یار کاوڑے ٻیٹھے۔ اے بس شرم تو شرم۔ بڑا سوہݨا واہ۔ میں کون دے پیا؟ ہاں۔ دشمن کالا کٹھا ہوسی، زیر زوارا ݙٹھا ہوسی، میں اپݨے یار دی چمی کیتے سارا ݙینہہ مٹھا۔ مٹھا ہوسی، مٹھا جھڑک جا وجہ یار دے منہ تے گڑ لئی ودا۔ بسم اللہ بیٹا۔ دل توں خوشبو ہنج نہ ݙیکھی، ساری دنیا روندی ݙیکھی، میݙے یار توں ہنج نہ ݙیکھی۔ واہ واہ، ݙیکھو سئیں، اے جذبہ محبت ہے۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ واہ۔ دشمن توں ہے لوہے وے، تیݙا کم نہیں جھیڑے دا۔ ہاں۔ ایہو تک ہے۔ زندہ باد۔ توں ولا ہک دا سٹ لا، سٹ زور دی جھل پئے۔ اتے منہ نال۔ ہونڈے اچ رتی بتی ٻلدی راہسی، ساری بدمعاشی چلدی راہسی، جئیں ساݙے یار کوں ہتھ لایا، اوندے گھر توں تاں سدھی فائرنگ چلدی راہسی۔ اوئے دھاڑ، فائرنگ نہیں کرݨی بالکل، فائرنگ نہیں کرݨی۔ واہ واہ، واہ واہ۔ چوک دے بدلے چوک گھنسوں، سارے روڈ روک گھنسوں، جئیں میݙے یار کوں ہتھ لیسوں دی سینے گولی ٹھوک ݙیسوں۔ واہ واہ، گولی نال پیار نہیں کرݨا، با قلم نال محبت کرݨی ہے۔ واہ، بسم اللہ، سݨاؤ۔ ہاں ابا، اچھا سݨاؤ توں سائیں، سݨاؤ، سݨاؤ۔ نون لیگ پی ٹی I رلی ہے، پی ٹی I ایویں کلی ہے، کون ساݙے خان گرفتار کری، پنجاب پولیس دلی ہے۔ مارکا، اے ٻال ہن، انہیں ٻالیں دے اپݨے جذبات ہوندن، انہیں جذبات دا اظہار کیتے۔ تساں کوئی انہیں کوں مائنڈ نہ کریسو، انہیں کوں چس چیسو صرف۔ پاکستان۔